الحمد لله والثناء لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومواله. ما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. قصوين كينو دقيسنا إلى سورة العراف وحكم إذا صدح قصو صدح ضبا يسكب بابا يكا الله يعني كودهان قصوين كيو يديك وضح الله يعني حتى نصدح قصاصي قارة نبي موسى عليه السلام يولالك هارون إلى هاي وحو كور رمي intu ka maqna nabi muuse reer banu israayil ee caabudeen dibi nabi walaalki haaru bu calaananaya garka iyo madaxa u qabto waa gilgilaya isna waa ka cudur daaranaya wuxuu leeyahay taa dilkooda inay dilaan baaban ka baqday ba laakiin nabi muuse calayhi salaam intii uu yimid kadib wuu hagaajinaya arintii ka qadiyadaasi uu ku calaananaya waxa weey al-amru bil ma'ruf wan nahyu 'anil munkar baab ka weey أرنت الله بعدنا والنبي محمد وإلى هاي وأماري رسولك صلى الله عليه وسلم سفوينك أولي هاي وحكم ذا يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ولا يقول نبي أمضى فريا حمان تنودي ذي سلا صدحاتنا وحويا قصة أصحاب القرية وأقول لما قال الدقنا أهرب بن إسرائيل كمدا وإلهي وكحران تنمي بحلك كلونك الليلة هذا إنه قرطان سبتنا صدح قولي النقدين قول حران تي أبراري وكلونك يسكا قرطي إيا قولك آمسي إيا قول منكر كي ديدو دور كوديقات صدح لا قصو وحينو شيغي أباب كاسي مهمة دولي الأمر بالمعروف والنهي عن المنكر يبد بادة أمدو إنه كتر تباكا هذا دتك وانا جايس فران حمان ترى يسود إذا الإيمان كودا نور لا بدر ويا بحيسا كباي بختين سك له هدي الله أيها وما دا مسلم كويس كشرك ليه شركه هذه أتر مرك حبين بكوا نختار كوي حسك دا ينو دوي هدا الدوي اسم ما إذا نوح ولا لا أو قان قص يا قفك بخان كا xubin ka kansar baa ku dhacay oo ma bogsanayo in lagu jaraabo u baahan yahay soo tasho saxiix ka dibna wa badbaadadaada waxay ku jirtaa in laga reebo xubinka qofku isaga oo ku niyad sanbu iska jara xubinkaas oo inta kale si ay ugu caafimaad qabto rasuulkeenu sallallahu alayhi wasallam waa tusaale waxa uu noo sheegayaa dadka muslimiinta inay isku shirkeliyeen yihiin مثل المؤمنين في توادهم وتراحمهم وتعاطفهم كمثل الجسد الواحد إذا اشتكى عضو منه تداعى له سائر الجسد بالسهر والحمى وشرك لي مسلمين تكدق أن يرحب المركب بكوضة إنت كلنا وإلا حنوستا هذين كينا وسوچي له قف كينا منكر ككوكعي يدن بيك وحكدق أن يحب إنك بكوضة يوكلا xubin ka bukooday xanuunsanaya ayuu ka dhigay sida daraadeed waxaynu isku dayna inaynu daweyno sidee loo daweynaya waa la waaninaya waa la wacdiyaya la fadaaxdayn maayo waa la soo dhaweynaya haddii xataa kaliftayna duun la siiyo khayrka lagu laaluushaya haduu diido dawadii baa loo sii wadaa waa la xabsiyaya oo xabsiga waxa la yiraahdaa islaaxiya waa meel qofka lagu hagaajiyo dib u habeyn lagu sameeyo dhaqan celis haduu taa diidana wuxuu noqday xubinkii kansarka qaaday xuduud baa jirta marka wax la xuduud xeer ciqaabeed oo dilkii bay marka maraysa iyo xeerkii tuugada iyo baabkaas ay gaaraysa marka waa wasladii kansarka qaaday laga reebay marka mujtamaaci qofkeena kamid ah xumaan la yimaada bukaan waa bukaan xanuun buu inagu hayaa waa inaga la seexan la ee la warwareyna war munkarka maxaynu ka yeelaa war fitnadaasaa dhac xanuun bayna wada haya waynu ka xanuunsanayna idan markaa daaweyntu waa muhiim daaweyntuna waa baabkana lagu daweeya marka waxaynu intaasi raacin lahayn inay horta saa waa inaynu u dareenno inaynaan kala hadhayna dooni kaliya wada saarana inaynu ku xisaabtana wey dabkuna dadka wada gaadhayo daadkuna wada qaadi karo wattaquu fitnatan laa tusiibanna alladiina dalamuu minkum khaasa dib ka yimaada kuma eega ciddiisa wada gaadhaya bulshada oo dhan dhimbiilaha ka duulaya faa'iidooyin badan buu leeyahay baabkani la fuliyaa faa'iidadiisa koobaad waxa weeye alimtithaal liamri illaahi subxaanah wa amri rasuuli sala allahu calayhi wasalam ilaahay rasuulka amarkoodii bayn u hoggaansamayna
إلى إلهي وحول ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. هلا إذن كهلا والله أمر الأمر تدوانا قنافرة حمان ترديدة رسول كرم حول الله صلى الله عليه وسلم من رأى منكم منكرا فليغيره بيده إلى سد حديد درجة هسولي وفعلي قولي قلبي ها يكتماها لكن وها يسوتها وحفا إذا الله بعد كترتها وحا وشقدي رسوشا وإن كان حسين النبي محمد سفوي كيسيه كمثال يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر وقد يدين تاسو الدليلوك صار وراء نبي قائم كاهين صلى الله عليه وسلم فإذا كان كي كمثال دعا دعنا إلا وأقبلي تطبع دعا منكر كيسكا ودكسدانا إسكا أكتان دعا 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 ما أقبل منكر كيد ديد أو حمان تيد منكر كيد ديد يا حمان تيد ولا قنوي نسفر النبي عليه الصلاة والسلام هديك لا إلهي عقاب ويدين كر عقابكم حنا قنكرة ما أها أوكل عقاب إرك كسود خلاف دتك اس خلافات يدلك اي دخلوده اسك دليا وعقاب ودرد وعقاب اباره وعقاب عدوغا لغو سليدا وعقاب دلي مسلم كدعا وعقاب بركاس يا الله يا الله بريادا يدين بدينو خبل يدين كاقبل ما يبن النبي صلى الله عليه وسلم فايدوينك وحكمه باب كان اسغا وا وحينو تل كنا تل كمن هينين انه منكر كيسو كاشنو يا بلايا يا باسك يا كحمانته ودا ان لغو مالغليو إلهي سبحانه وتعالى وحكوا الرمى يا مؤمنين تيدق الكود يا وحي أهل كويه والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض تذكى الشهادنا يا يقى طلع لقصة الرئيسية يأمرون بالمعروف وينهون على المنكر وانا قيس فريان فما انت نوي سدي ذي صلاة دي السكدي بكنابك صهر ريبا صلاة دي السكاتير يا والله سلا صوكا عيا هدي وانا قيا حمانتي ايسكم من نغضان من ليس ويداريو باب كان السجع فوائد كيسة وحكمة وأسباب النصر سببه إلى هاي النوجو جرجاروي وأسباب التمكين هذا وجوه إلى هاي النوجو هيلنايا مكانه كاح من سكتش وشيني أود الضل كي يد ولد ماذا نتاسوس النوجو سيني الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور ضد كمسلمين تعلق كود وحوي هدان دولة ماذا سيئة أود دين تهوى ذيكا صلاة الله أغو سكاد الله بحية وناك الله يسفر حمانت الله يسديد ما هين دول بلو رد حمانت تاسي تمكين تيا ود كوي الله عدو ونساسو إله وغيلي إن تنصر الله ينصركم ولا ينصر أن الله من ينصره وحين الله لا أنبدو ينقى بختي حماسة دي كلا اسكبضتي تي قبيل هي تي سياسة هي تي مصلحة تاسعر كامريس حماسة دي غير دي دين ويرنا قصتها الله ينود الله الله ينود الله تاباب كائن كده ده لو قفك مسلم كأما أمد إسلام كده حدودة حمان لقوم فافيه وحويا وحيليه تلال وحيليه دفاع شركه هدوء عذر كتلال ويا ما دفاع ويا قريب كنيت واساس وكله باب كان اللي يسوت هذا وبلشدة دفاع ودي تلال كله الله ينوافقيه وهذا ما أقوله وأستغفر الله والسلام عليكم ورحمة الله وبركاته. رمضان مبارك. شركة إسكارتين تعسر رجاء تلصهم. وحاكود يا رسالة ديجا فايبر أوبتيكا. أدي جدي سكال الدوان. سيدا فايبر تو ذا إير. وفايبر كجريها. فايبر كجناسيكا. كرة هيسو. إنترنت حوار سرلة. الله يسكو الله ينكره. كسود البو. 1-2-1. أما كالي. حرمها كوكو دوا شركة تلصهم. سأدوه هشرو أليك فيبر أوبتيكا